نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات اچھی پڑھو جڑی پہنچ جاوے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبی و آدم بین الماء والتین، پیغمبر دی اوچی صلوات میں پیدا یہ نور کی کرنیں نہیں ہیں شمس و قمر کی. کوئی لمحہ ضائع تو نہیں ہوا تھوڑا؟ روائی تو مجلس تھی ابتدا. پیدا یہ نور کی کرنیں نہیں ہیں شمس و قمر کی. بولے آیا تو کوئی سونا ہی کر کے پرسان. چلو جیندیاں بندیاں نوں وہ گل کر لویے جڑی مرن تو بعد تو سب پوچھنی. بندے جنت اچ ونج بسن، بلے سو تو جنتیاں دا پتہ لگ سی. جڑی گل اتھے پوچھنی ہے میں اتھے دس دے. ایک فرشتہ تو پوچھن، فرشتہ سی یہ نور کی کرنیں نہیں ہیں شمس قمر کی، دراصل یہ اوصاف امامت کی دمک ہے. فرشتہ سی جنت میں کسی بات پہ حسنین ہنسے، یہ نور تو حسنین کے دانتوں کی چمک ہے. جیدیا مدیا نال گل ہے، لمحہ ضائع نہیں کرنا. کل کو مجلس پڑھن دے دوران میرا مزاج رہا ہے بے میں پڑھا فضائل نما مصائب، تے بندے فضائل وچ رومن. اے مومن دی صفت ہے، ہر بندہ نہیں بات سمجھدا. پھر آکھنا چاہتا، بندے بڑے بڑے جنت جا رہے ہو سن، لائنا لگی ہوئی بندیاں دیاں، ذاکرہ ریت پہ پڑھنا. ایک ٹولا ہے جڑا سپیڈ وچ جا رہے، ایک ٹولا ہے جڑا بڑے اندیاں تو بعد ایک قدم چیند ہے. جلے باب جنت تے ویسی فرشتہ ویسی، حاجی جی خط تو بڑا رکھا ہے، ذرا نام اعمال دکھائیے کیا لکھا ہے. اعمال جو دیکھا تو لکھا ہے حج حج. فرشتہ سی افسوس کے نام زوار مٹا رکھا ہے. فرشتہ سی حاجی جی وہاں تو گئے وہاں نہ گئے جس نے اسلام پیمبر کا جلا رکھا ہے. فرشتہ سے ٹھہر جا، در جنت سے لوٹ یا واپس، چابی شبیر پہ ہے قفل لگا رکھا ہے. بلند سلوات پڑھ لو والے تھوڑی تجو واسطے ربائیاں دو شروع کیتیاں، ویکھو کو پتہ لگا بھی تھکاوٹ محسوس ہوندی پئی ہے. تے ایام ہی ہو جائیں جڑے اساں تے نیندری نہیں پہ کر سکدے تھکاوٹاں ایڈے لمبے چوڑیاں پداں سفراں توں.
کوشش کرنا فضائل دی ایک سطر سمجھ آ گئی حدیث دے مطابق ممت علی حب آل محمد مات شہیدہ. رسول نے شہید دی ایک صورت دسیے. پیغمبر فرمایا جو آل کی محبت پہ مرا. سارے بندے سن سو, جو آل کی محبت پہ مرا وہ شہید ہے. جی کوئی آل دی دشمنی چ مر جاوے تے واتی شہید لکھی وے, او وی زمین تے دنیا آباد ہے. تے جڑے آل دی محبت تے مردے نے رسول فرمایا او شہید ہے. شہید کیویں ہوندا ہے؟ شہید سندا ہے ساریاں. اجا قرآن تو پوچھی شہید کنوا دن. قرآن تو شہید زندہ ہے, وہ کھاتے پیتے ہیں, وہ چلتے پھرتے ہیں, مگر تمہیں ان کا شعور نہیں. یہ دا مطلب ہے جدوں دا بندیاں نوں پتہ لگا ہے نا شہیداں دا سان تے شعور کوئی نہیں, انہوں نے جد ہی دل کیتا اس بندے نو آکھے اے بھی شہید ہے او بھی شہید ہے. رسول دے آل دی محبت تے مویا ہے شہید ہے. مصطفیٰ نہیں آکھے بھی میری پرو مردہ پہ ہے, میری پرو مردہ ہے یا اللہ دی پرو ہے تو وہ بھی شہادت. وجاہدو فی سبیل ہے تو وہ بھی اللہ دی رستہ. مگر جو آل دی محبت تے محبت رکھ کے مر گیا ہے, یہ نہیں مطلب بھائی مری ون گیا ہے. آل دی محبت رکھ دو یا بندہ مر گیا ہے او شہید ہے. میں کو دین نہیں کھنڈاون آیا, چڑا تواڈے ایمان نو روشنی دیون دی ایک سطح رکھنا چاہنا. کی ثبوت ہے آل دی محبت چ مرن والا زمانے دی مخلوق تو وکھرا کیویں ہے؟ حدیث دا ترجمے دا پتہ کرنا ہی تے جداں کوئی اہل بیت دی محبت والا مرے نا, او دے جنازے نال قبرستان تک ونجے تینو پتہ لگے شہید کیویں ہوندا. دین حاصل کرو مہد سے لے کر لحد تک. علم حاصل کرو, دین حاصل کرو. مہد ماں دی جھولی نو دن. پہلا دین ماں دی جھولی تو شروع ہوندا ہے تے مکدا کتھے؟ قبر اچ نہیں, لحد تک. قبر و نوا دن جلے بند ہو بنے, جتنے تائیں کھلیے انہوں مہد دن. لحد دن, لحد قبر دے اس پوزیشن نو وکیندہ ہے جس سے اجاں میت رکھے ہو یا نہ ہووے انہوں لحد دن. یعنی دنیا مذاہب دے بدیاں تو پوچھو کتھے او ٹولا جیڑا ماں دی جھولی چو دین لمن لگدا ہے تے اس سے لے تائیں لیندا ہے جتنے تائیں قبر کھلیے. تینو دنیا تے کیدائی نہ مل سی, بھاویں اسلام دے جیڑے جیڑے ٹولے ودے نے کدی نہیں یہ چیز لب سکدی کہ بندہ ماں دی جھولی تو شروع کرے دین نو کھلی ہوئی قبر چ میت رکھ دیا تائیں دین جاری ہوئے. بندیاں دے دین دی حد مک دیئے مرن والے نوں آدن کلمہ پڑھ کلمہ پڑھ کلمہ پڑھ. پڑھیا یا نہیں پڑھیا, مر گیا انہاں غسل دیتا ہے, جنازہ پڑھا تے دعا منگ کے چھوڑ دیتا ہے. لے اللہ جانے تے تو جان. صرف اہل بیت دی آل دی محبت مرن والے نوں غسل کفن تو بعد شیعہ چھڑیندے نہیں, جنازہ پڑھ دین تے جنازے چ اقرار کر دین میں ایدیاں نیکیاں تو واقف ہاں, ایدیاں برائیاں نہیں جاندا,
ਘੁੱਗੂ ਬੰਦੇ ਨੂੰ ਕਿਹਾ ਪਤਾ ਸੰਬੰਧ ਬਣੇ ਵਾਲਾ ਸਮਝਾਵਣਾ ਕਿ ਚਾਹੁੰਦਾ, ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਤੇਰੇ ਕੋਲ ਦਾਦ ਲਵਣ ਦੀ, ਅਗਰ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਪੈਂਦਾ ਜੋ ਨੇਕੀ ਕਈ ਨੂੰ ਆਦਨ ਤਾਂ ਤੂੰ ਉੱਠ ਕੇ ਦਾਦ ਦੇਵੇਂ ਆ, ਲੈ ਤੂੰ ਚੁੱਪ ਕੀਤੀ ਬੈਠਾ। ਨੇਕੀ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਜੋ ਬੰਦਾ ਮਈਅਤ ਦੇ ਕੋਲ ਖਲੋ ਕੇ ਆਦਾ ਮੈਂ ਇਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਜਾਣਨਾ, ਮੈਂ ਇਹਦੇ ਅਲੀ ਤੂੰ ਮਾਦੀ ਤਾਂ ਜਾਣਨਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਇਹ ਮੁਹੱਬਤ ਰੱਖਦਾ ਈ, ਜਦਣ ਇਹਨਾਂ ਨਾਲ ਰੱਖਦਾ ਈ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਦੀ ਬੁਰਾਈ ਦਾ ਗਵਾਹ ਬਣਨਾ ਮੇਰੀ ਔਕਾਤ ਹੀ ਨਹੀਂ। ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ, ਮੈਂ ਇਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਜਾਣਦੀਆਂ ਬੁਰਾਈਆਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ। ਅੱਛਾ ਬਸ ਇੱਥੇ ਜੇ ਜਨਾ ਦਾ ਪੜ੍ਹੀ ਗਿਆ, ਦੁਆਈ ਮੰਗੀ ਗਈ, ਚਾਹ ਲਿਆ ਨੇ ਮਈਅਤ, ਸੁਣ ਲਈ ਸੋ ਗੱਲ, ਔਖੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਹੋ ਗਏ ਹੋ, ਕਿਉਂਕਿ ਔਖੇ ਇਸ ਵਾਸਤੇ ਹੋ ਗਏ ਹੋ ਜੋ ਜਿਹੜੇ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਆ ਗਏ ਆ, ਹੁਣ ਦੀਨ ਦੱਸਣ ਵਾਲੇ ਔਖਾ ਹੈ ਅਤੇ ਲਵਣ ਵਾਲੇ ਦੇ ਤਾਂ ਬੜੇ ਟੋਲੇ ਹੋਏ। ਅਸਾਂ ਤਾਂ ਕਹਿਣ ਦੇ ਟੋਲੇ ਨੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਲਮਾ ਜਾਣਨੇ ਆ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਰ ਕੋਈ ਟੋਲਾ ਹੈ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਹਾਦੀ ਬਾਰਨ, ਜਿਹਨਾਂ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਗੁਫਤਾਰ ਇੱਕ ਹੈ, ਅਤੇ ਬੰਦੇ ਭਾਵੇਂ ਆਪ ਨਾ ਰਲ ਸਕਣ, ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਣਾ ਮੁਕਰ। ਸਵਾਲ ਸਮਝ ਆ ਗਿਆ, ਕਬਰ 'ਤੇ ਲਹਦ ਬਣੀ ਪਈ ਹੈ, ਉਹਦੇ 'ਚ ਉਹਨਾਂ ਮਈਅਤ ਰੱਖਿਆ, ਹਰ ਕਹਿੰਦ ਰੱਖੀ ਕਿ ਬੰਦ ਹੁੰਦਾ, ਆਲ ਕੀ ਮੁਹੱਬਤ ਪੇ ਮਰਨੇ ਵਾਲਾ ਕਬਰ ਬੰਦ ਨਹੀਂ ਕਰੇਂਦੇ। ਇੱਕ ਜਵਾਨ ਨੂੰ ਆਦਮ ਤੱਲੇ ਲੈ ਵੰਜ, ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਦੱਸੀਏ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਮਰਨ ਵਾਲਾ ਮੋਇਓ ਹੈ ਤਾਂ ਵੱਤ ਦਫਨ ਕਰੀਏ, ਜੇ ਜੀਂਦਾ ਹੈ ਤਾਂ ਕਾਈ ਗੱਲ ਕਰੀਏ। ਅਸਾਂ ਪਾਗਲ ਹੈ, ਪਾਗਲ ਤੂੰ ਹੈ ਜੋ ਸਾਨੂੰ ਰੁਕੇਂਦਾ ਹੀ ਨਹੀਂ ਹੋ। ਮਈਅਤ ਦੇ ਉੱਤੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਇੰਜ ਕੈਚੀ ਬਣਾ ਖਲੋਂਦਾ ਤੇ ਮੋਢੇ ਹਲੈਂਦਾ ਤਾਂ ਉਤਲਾ ਆਦਾ ਇਸਮਾ ਇਫਹਮ, ਸੁਣ ਤੇ ਸਮਝ ਫਲਾਣਿਆ, ਫਲਾਣੇ ਦੇ ਪੁੱਤਰਾ ਇਹ ਗੱਲ ਮੋਇਆਂ ਨੂੰ ਹੀ ਕਰੀਂਦੀ ਹੈ। ਅਸਾਂ ਪਾਗਲ ਹੈ, ਸੁਣ ਤੇ ਸਮਝ। ਫਲਾਂ ਇਬਨ ਫਲਾਂ ਮੁਨਕਰ ਨਕੀਰ ਹਾਕਨ, ਇਹ ਤਲਕੀਨ ਪਿਆ ਪੜ੍ਹਨਾ, ਇਹ ਮੋਹਿਆਂ ਤੇ ਪੜੀਂਦੀ ਹੈ। ਜਿਹੜੇ ਬੁਲੇ ਸਨ ਬੈਠੇ, ਮੈਂ ਕੋਈ ਉਹਨਾਂ ਤੇ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਾਈਂਦਾ ਪਿਆ। ਤਲਕੀਨ ਲਈ ਦੋ ਮਾਹੌਲ ਆਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਲੱਗਦਾ ਕੋਈ ਮੋਇਆ ਪਿਆ ਲੱਗਦਾ, ਕੁਝ ਤੂੰ ਜੀਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਸੁਣਨ ਨਾਲੇ, ਔਰ ਹਮਤਨ ਗੋਸ਼ ਹੋ ਕੇ ਸੁਣਦੇ ਨੇ ਵੀ ਉਹ ਕਿਆਦਾ ਪਿਆ, ਉਹ ਬੰਦਾ ਮੋਢਾ ਟਾਈਮ ਤੇ ਹਲੈਂਦਾ ਪਿਆ। ਅਤਾ ਇਧਰੂ ਪੁੱਛਣ ਤਾਂ ਇਧਰ ਹੀ ਪੁੱਛਣ, ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ, ਰਸੂਲ ਕੌਣ, ਕਿਤਾਬ ਕਿਬਲਾ, ਉਲਮਾ ਆਦੇ ਪੈਣ, ਕਿਤਾਬ ਨਿੱਕੀ ਹੈ ਕੰਮ ਪੂਰੇ ਕਰੇਂਦੀ ਹੈ। ਤੂੰ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਛੋੜ ਕੇ ਜਾਂ ਤਲਕੀਨ ਵਾਲੀ ਲੈ ਲਾਏ ਤੇ ਪੜ੍ਹੀ ਰੱਖ ਤੇ ਵੱਤ ਨਾਲ ਨਾਲ ਮਾਨੇ ਪੜ, ਤੈਨੂੰ ਪੂਰਾ ਦੀਨ ਲੱਭ ਪਈ ਸੀ। ਸਿਰਾਂ ਦੀ ਬੰਦਾ ਪਿਆ ਦੇ ਵਲਾ ਤਖਫ, ਨਾ ਡਰੇ ਨਾ ਛੱਕੇ, ਕੋਈ ਨੀ ਪੈ ਸੁਣਦੇ, ਕੋਈ ਨੀ ਪੈ ਸੁਣਦੇ, ਇਹ ਗੱਲ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਚ ਕੀਤੀ ਹੈ। ਮੁਸਤਫਾ ਤੂੰ ਕੰਮ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਰਿਸਾਲਤ ਦਾ ਜੇ ਤੂੰ ਉਹ ਕੰਮ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤਾਂ ਬਸ ਅੱਗੋਂ ਕਿਹਾ ਦੇ ਨਾ ਡਰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਸ਼ਰ ਤੂੰ, ਵੱਲਾਹ ਯਾਸਿਮ ਕਮਿਨ ਨਾਸ, ਤੂੰ ਅਲੀ ਦੱਸ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਸ਼ਰ ਤੂੰ ਬਚਾਈ ਸਾਂ। ਉੱਥੇ ਰਸੂਲ ਨੂੰ ਅੱਲਾ ਆਖਿਆ ਤੂੰ ਅਲੀ ਦੱਸ, ਯਾ ਅਯੁਹਰ ਰਸੂਲ ਬੱਲਿਗ, ਅਜ਼ਾਬ ਤੇ ਚੱਲ ਗਏ ਹੈ। ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਚ ਤਬਲੀਗ ਦਾ ਹੁਕਮ ਸਿਰਫ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦਾ, ਜੇ ਦਿਲ ਲਗਾ ਵੰਜ ਤੇਲ ਨਾਲ ਚੋਪੜਿਆ ਵਧੈ,
کہیں لے کاشا دی تبلیغ تے کہیں لے کاشا دی تبلیغ. او بھائی تبلیغ ہو رہی ہے, ہدایت ہو رہی ہے. قرآن رسول نو آکھیا ولایت علی دی تبلیغ کر, نکی توئی تے رسالت دا کیتا نہ لگو کہ نہ ڈر, میں تینوں بندیاں دے شر تو محفوظ رکھساں. میں کیا کرے سا, میں تینوں بندیاں دے شر تو بچائی سا. اے دا مطلب علی دسن تو پہلو اللہ نو ضمانت دیونی پئی ہے. علی رکھنا یہ سمجھ لے, جیڑی علی رکھی ودا ہے مریند ہے رلد ہے اوکھا ہے, کیونکہ دسیا ہی اس عالم وچ گیا ہے کہ نہ ڈر انہاں دے فتنے تو. خدا دی قسم بس آخری ستر فضائل دی شالا تینوں یہ گل سمجھ آویں, قبر تو ڈرنا نہیں, پریشان نہیں ہونا. جیویں تینوں کوئی ڈرائے اویں ڈریا ودا ہے. محبت علی گناہ نو انج کھمدی ہے جیویں اگ لکڑ نو کھمدی. سنان دی پیا دس سن تے سمجھ تے نہ ڈرے نہ جھکے. اوتے ادھر پوچھنی من اماموں کا تیرا امام کون ہے, اکھا چ اکھا پا کے آکھے علی ابن ابی طالب امامی, میرا علی امام ہے. گل ہی دسن دی آئی پچا اتنا جتنا چاہ سکیں. میں ایک من وزن چاہ سکنا تے میرے سر تے ترائے من رکھو تے نال ہتھیار لائے کھلو ٹر. وہ مڑ میں ٹوری پیو جی میں ونجنا اینے میں کدی اینے لگا وئی سا, کیوں چونکہ اینگل سیدھا نو راسی اینے. علی تو دوری اتنی کر جتنا بغض دا وزن جا سکے. بغض علی اتنا رکھ جتنا جا سکے. تینوں علی نہ چھڑائے تا تو کے کرے سے. انہاں دی محبت دے سلے دا نام جنت ہے. خدا دی قسم ہے بدیاں بھلایا ڈھیرے اپنی جائیں جلے بنن لگن نا. اسا کدی آنکھے بجلے سا ممبر دے آئے بدیاں سا عالم دین آئے سا لکام میں سیدان دے دوکھ دی گل کرنی ہے. آپ ساڈے پیچھو لگے ہوئے پڑھے لکھے نہیں ہوندے, اسا درساں ہی داخل ہو گئے ہیں. کبڑی گئے ہو اسا صرف بھی آئی لوں پڑھنا شروع کر دیتا. سلطان اللہ فاضل دے نیڑے لگیا سے تو پتہ لگا ایدے تو تاریخ ہی کائی نہیں پڑھی دی. اسا ذاکری دیر آ گئے ہیں ہن وی سانو جیویں سڈو. اسا تہاڈی عزت اس واسطے کر رہے ہیں تسی علم آل محمد دی ترتیب دے عامل ہو, تہاڈی اسی وجہ تو عزت ہے کہ تسی اہل بیت دیا گلاں عوام تک قانون اسلام دسیں دے ہو. میں زاکری دا لبادہ ہن ہٹا دیواں, میں زاکری چھڑیندا پیاں. بندے آخنا ہوں انہوں کی کرنا چلو. یہ مطلب ذکر کرن نال میری حرمت وقار ہے. تینوں نہیں لگتا جی علی تیرے نال ہووے تیرا وقار ہے. تیرے دین دے ہر عمل وچ مودت علی ہووے, برداشت کر ون علی نو کچھ نہیں ہوندا. تو نہیں پیا کریں دا تو کس ہے یہ سوچ جی تینوں علی قبول نہ کرے تکے بن سی. اپنے آپ ہونی وقت سنبھال لے. رسول دے دور چ دو ہی ٹولے نبی دے ہوندیاں مشہور ہوئے. اہل بیت عزام صحابہ کرام
رسول تو بعد لگے آئے دو ہی ٹولے صحابہ کرام اہل بیت عزام کرام عزام نہیں سڈیں دے عزام کرام نہیں سڈیں دے اچھا جیلے انہاں دا دور گزریا تے وقت اگو جیلے کرام چ لوگ ودھے او علماء کرام بن گئے جڑے عزام نال منسلک ہو گئے او ہو گئے زاکرین عزام تینوں چائی ودے آئے تو سانو چاہ نہیں سانو ہٹائی نہیں اس کٹھیاں دیاں چار گلاں کرنے ہیں تیری بڑی عزت ہے جو تو سر تے امامہ رکھنا ہے اے امامہ رسول دا ہے جتنے تائیں سیداں دی نسل تے رہیا ہے مرین دے رہے ہیں گل سمجھا سکے ہم تے کافی ہے جتنے تائیں اے امامہ رسول سیداں تے پہلا سید ہے جے سر تے امامہ رسول ہے جے دا نام علی ہے کدی کوفے ہوئے آنا تے ویکھے آ اے دے ٹکڑے کتنے ہیں سارے پتر پیو نو چاہی ودن ایک عباس ہے جڑا پیو دے امامے دے ٹکڑے کٹھے کرے جتنے تائیں سیداں تے رہیا ہے کوئی زہر نال کٹھا کوئی بے وطن کرتے کٹھا تے وقت مرین دے رہن مری ون دی اپنی اپنی طرزن سیداں چ کئی او گزرن جنہ اپنی قبراں جیندیاں آپ بنائیاں انہاں دے او مظلوم گزرن جنہ اپنے لگدیاں نو اپنی موت دا پہلو سنیا دتا اور ہک تیرا بارواں رہ گیا آخر تے جڑا پردہ غیبت چ اس امامے دی انتظار چ او ابائے رسول پاواں نانے دا امامہ سر تے رکھو اج وی شام علی قبر تے کھلو تے پوچھدا ہے ایک ویری آون دے تیری قبر تے آپ اوساں تے پوچھساں سنا کیویں تینوں دربار وچ پیش کیتا میں انہاں لوکاں نوں قبراں چوں کڈ سے پوچھساں کیڑے جرم وچ بازار وچ ٹرائی نے تیری ہائے ناوے قبول ہو گئی ہے مجلس ہائے ایک ویری ہائے نکل گئی بس کوئی منواونا زاکری دا وجود نہیں نہ میں اینوں اپنا تعارف سمجھنا خدا دی قسم ہے اپنے اندر قبر بنا کد تائیں زاکرن دا محتاج رہ سیں میرے کول ایک سید آئی قاسم شاہ قریشی آئی جوانے بنگلے تو ترگڑا دے علاقے دا میں روز لگا مجلس پڑھن محرم میں چھ سات سال مسلسل پڑھے ہے او میں روز ویکھاں او منہ تلے کر بے بو وچ اپنے بوے تے مینوں پتہ کوئی نہ ہی ہوندا وے انج کیوں بند ہے چھ سال بعد میں آکھیا قبلہ خیر ہے تسا روز ایتھائی انج بیٹھے ہوندے ہو او کوئی رنا ہے مینوں ادا چھ سال ہو گئے کداں ہی تے تو پوچھ سی میں پورے محرم دے دا دہاڑے جلے مجلس تے ونجن ہوے میں پہلو دھیاں گلے نا پتر گلے نا اپنے ہاتھ نال دروازے نو تالا مار کے اسے بوئے تے باننا تے ہک گل نو رونا میں جے نئی غریب آئے باندی میں کیتا ہے اے کھلے سہی میں آپ میں اسے سوال نو رونا کیڈا غریب ہوں جنو جدرے مارن تو بعد کھولن دا وقت ہی ہمت نہیں دیتا ہن میرا یہ سوال ہے ای او ذاکر ہائی یا مومن ہائی اپنا جدرا مارتے بڑا پرانا ایک جملہ میں آدم ایک مائی میرے استاد نے تو پوچھا میں اس لیے شام پابندیاں ذاکر صاحب سنا شام دے راہ کھل گئے بے کے ایری آئی استاد فرمایا نہیں بی بی اجا نہیں کھلے وہ جتھوں تائیں مینو نظر آئیے نا اس دو سر تو ہاتھ نہیں لائے گل ہکا کریں دی رہی اجائی تو غریب ہے میں سنیا تیرے بھرا نو ہر کوئی سلام کرن ویندا ہے کدائی تے شام آ کے پوچھساں کیویں ترتیب نال لاشاں رکھدا رہیا ہے تے جے تو آئی ہیں لاشاں لبدیاں نہ ہیں
یہ اپنے اندر دی قربانی، اگر تو نہیں دے سکدا یہ تیرا اپنا مقدر ہے۔ میں ممبر دی قسم ہے، امیر علیہ السلام نے جو ایک صحابی آکھے یا علی مولا، یہ تو خضاب لاوا داڑی چٹی ہو گئی ہے، خضاب نے لین دے مہندی لا لو۔ وہ سوال کرے دا علی روندن، آقا رونے کیوں؟ فرمایا تو ٹھیک آکھیا ہے، داڑی سفید ہے، زینت الکم میں مہندی لاونا، مگر اسا مجبور ہیں، کیوں؟ ہم سوگوار ہیں۔ علی پیدر میں بطول اور مصطفیٰ کر رونے والا، اسی مجلس سے چاہ بانے ہیں، یہ تو مہربانی ہے۔ اس تو بعد کوئی روے نہ روے، ہر کہیں دا اپنا مقدر، بس بہن تے بھرا دے حصے دی چار بہنا دا اتھائی چھوڑے نہ تھکائیں دا نیمو، دعا کیتی رکھی کر۔ خدا دی قسم قانون فطرت ہے، قانون ہے، دھی زخمی ہوئے تو زخم وکھیں دیئے، فطرت دی دو سطرہ، پیو زخمی ہوئے زخم لکھیں دے، پوتر زخمی ہوئے دشمن مارے لوگ آدھے اچھا وات بدلہ لے لیسا، تجھے کوئی دھی نہ مارے سجنا نو آکسی جل دل کرنے آ بنیا ہے میری دین مارن والا، میں اپنی دی دا بدلہ لے کے سمساں، سمجھ نہ لگی سیداں دے دکھ دی، چھتری شہر چ مری کئی نسوا کے سجاد چھڑائیندا کیوں نہیں ہو، جے لئی مریندا ہیں اسے لے رو کے ہک گل پوچھ دی آئی، جے لے قاتل مریندا ہے تو اکھاں کیوں بند کرے نا؟ رو کے آخیا اکھاں تا ہی بند کرے نا، مت تو بابے نو آخے مینوں بھرا چھڑایا نہیں۔ خدا دی قسم ہے دوران سفر ایک ضعیفہ چرستے تے کھلی ہے تے سپاہی پوچھتا کیوں کھلی، صبح دی آئی او دے کے کھانے پکائی دی انہیں بے وارساں دے، لبدا کوئی نہیں جنوں دیواں، آدھا یہ کو گل ہے ڈٹھا ہی زخمی جی کانڈ تو بہن منہ نہیں چاہیے، دنیا دا بڑا غریب ہے کھانا دے، آدھی تیرا لگ دو سی، آدھا نہیں نہیں یہ ناک یہ پہلو بندے مرین دے رہے، جلے وہ تھکن نہ سپاہی انہیں مینو آکھیا ہن تو مار، جلے میں مارن لگا یہ بچی بھرا دی کانڈ تے آ کے جان پی آدھی جی انج مرین دے ہو یہ تو ہن مر وی سی، انہوں نے آخیا جی مار نہیں تو وقت پہلو مہینوں چ مار، میں پہلی بہن ڈٹھی ہے جنوں بھرا اپنی زندگی تو پیارا ہے، آدھی پہلو مینوں کوئی انہوں کا تعارف کرا لوگ کیسے جنہوں کھانا دے، وہ آتا ہے میں ایک گل جاننا، رات میرا پہرا لگ ہوا 80 سال دی مزدور ہے مرد ہے 100 دی میں نہیں پتا، جی 80 سال ہے وہ دیوالی سفید ہیں، جدی 4 سال ہے والے انشاءاللہ سمجھ آ گئی سی، میں دعا کرے نا بس میں راضی ہو گیا، ہے نکل آئی کافی ہو گئی، میں پھر ایک لفظ اگلا چاہ کھاؤں، کہ جن کی 90 سال ہے وہ دیوی کمر جھکی ہوئی ہے، جی 4 سال ہے وہ دیوی کمر جھکی، انہیں جو پتہ نہیں لگتا جوان کیڑا ہے ضعیف کیڑا ہے، میں پوری رات ودا رہا شام دے کھلوتن پوری رات کھلوتے اللہ دی عبادت کرے دے رہے، میں جو لگیا میں آخیا ویکھا تو صحیح آخر اللہ تو کچھ تو منگ دے ہی ہو سن، پوری رات کھلو من تو بعد جل سفائی دی من لگی ہے، جہاں ڈٹھا ہے بچے تو لائے تے بڈڑے تے ہک دعا منگ دے آن تیری رضا دی قید ودے نی بینے آن شل تو راضی ہو پا، منگ دے نہیں بھکھیا تسیا زخمی تیرے کون باج پہ یہ کہہ دیا دے گجرے کھانا رکھیا سے، بی بی نے فضا دائی دو ڈٹھا ہے کیوں آن دے ہی کھانا انہا کوئی منگے ہے اسے کہ میں کوئی آپ پہ آج لے ہیں یا میں تو مدت ہو گئی ہے، میں کہی ہم مدینے اسے لے بچی ہم لا علاج ہو گئی ہم رسول سنے آئے بے شفا دیں دے میں منج منگی ہے شفا، رسول آکے تیری شفا میرے حسین کو لے،
اس لیے میری عمر جہان حسین وہ آئے نا انہیں مجھے پانی جھوٹا دیتا ہے میں پیندی گئی ہوں میری بیماری مک گئی میں وعدہ کر آئی ہوں جڑے جڑے جی سو تیرے نام کا کھانا پکا تے چورستے تے ویسا تے بے وارساں دا کھانا دے کے آکساں ہکا بے وارساں کھا لو تے ہکا دعا کرو انشاءاللہ میرے حسین دو خیر ہو مسافر ہو میں مگدی کچھ نہیں یا ہکا دعا تا کرو چا واہ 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 ہکا دعا تا کرو چا شالا میرے حسین دو خیر ہو جی بچی بیٹھی چار سال دی اٹھی ہے بس کر اج تو بعد کھانے نہ پکاویں ہاں بی بی کیوں تو کون ہے فرمایا جی دے نام دے کھانے ودی پکائی نہیں نا او نیزے تیرا قرآن ایو تیرا حسین ہے تو تو کون ہے ادی میں اسے غریب دی دیاں جن روگنی کوئی رجرنیا سنی نانکی نگری چھڑے اللہ واسطے تھکے نہ پیا انج پانچ تو سات منٹ دے وین پہلا زخمی علی زخمی گھر آیا دھیاں تو زخم لکائیں رہا مگر دھیاں پتیاں رکھ دیا رہی دوئی زخمی بطول ہے جڑی علی تو زخم لکائیں دی رہی ہے علی یادیاں ان زخم کیوں لکائیں دی شوہر کول پردہ نہیں ہوندا آکھیا ہوا پاس لکائی نہیں جڑا زخمی ہے تیرا دل نہ لکھے علی آدن کلا مجر نہیں لکایا حسین آتا مجر ہی لکائی دی بتولا دی اکے غربت رساں مینو اتنا ماریا نے مینو دھیاں دے ویدیا ماریا نے مینو پتراں دے ویدیا ماریا نے علی تینو غربت کئی دساں لوگ لکھ دے رہے میں دروازے دے تلوں ہکلا ہاتھ نہیں بننے بس مجلس دی تکمیل واسطے 217 ممبر دی قسم ہے زخمی بطول آئی اوکھے جتنے دیارے جی دی رہی آدھی رہی آلی میں کوئی ہکا گل دساں میرے بابے دے جنازے چ لوگ کتنے آئے علی آدین میں کیویں دساں رسول دا جنازہ ہے بندے ساتھ پوری زندگی علی بطول نرنن میرا پہلا جملہ یاد ہے بھئی داڑھی سفید خضاب چکر پوری زندگی علی خضاب نہیں کیتا ہکا گال کریں دے رہے میں محمد بطول درو منالا جلے مسجد چلی نو ضرب لگی 18 پتر زخمی پیو نو چاہ کے گھر تو ٹرن شالا تن میرا جملہ سمجھا ونے زخمی نو چاہی ودن لائے تے گھر چاہ گائن آواز دے کیا دن حسن صاحبی انواں کو ہٹ ونے میری زینب پیروں زخمی علی تل بھگے پائن پتا کی وجہ ذاکری سننا ہے کدی علی ہتھاں نو ویکھ کے روندن وت حسین نو ویکھن کدی عباس دے بازو ویکھن حسین آدن بابا ہاتھ ویکھ کے کیوں رونا ہے ادا قسمت نو رونا ویکھ ہاتھ علی دین مگر بطول نو چھڑا نہیں سکے ہاتھ تالی دین اللہ دے شیر دے ہاتھ اچانک گلی شور بلند ہویا جی میں تیرے سنن دا والا وے کیا ہویا دن قاتل پکڑی جو گئے دھیاں پردے چ ونجن قاتل نو گھناؤ
قاتل گرفتار ہو کے آیا ہے ہاتھ کمبدے کھڑے ہیں علی آدن پریشان آدھے پریشان میں بہو مجبور ہاں میں تساں علی آدن حسن وانج میری آلیا نواک وہ شربت دے وے جڑا میں علی رکھایا جلے شربت آ گیا حسین پا کے دیون لگن علی آدن تو نہ دے میرے عباس نو سڈ جل غازی اندر آیا سیدا دے عباس میرے قاتل نو شربت دے انہیں شربت ہاتھ رہ گیا اکھی کھلیاں رہ گئی اتروں دا ودا قاتل نو شربت پیوایا علی حسین نو سینے تے سما کے آدن مبارک ہوی کربلا تیری ہے بابا میری کیویں سیدا دے میرے عباس نو جویں کو حسین اونے ودا مری او تو لاشا جیسے وے دراسی تو زخمی جیسے میں علی دے مصائب دا جملہ اپنی مجبوری تو شروع کیتا جینو آج روم نہیں ہوئی علی ہے جینو آج پیا رونا ہے او دھیاں دے سامنے زخمی ہے جائیں آج علی دنیا تو ٹرنا ہے دے وے دھیاں دھیاں بھینا زخمی ہیں علی گھرت زخمی آئیے بزارت زخمی ہو سین علی مدد مانگ سکتا آئیے دی کریں دائی کوئی نہ کوکا مار کے پیروں دن بس آخری بین علی اتنا رنن سڈین عباس نیڑی آ جلے نیڑی آیا بازو چوم کے روندن اسے لے حسین آدن بابا کدی ہاتھ چوم کے رننا ہے آج غازی دے بازو کیوں چومنا ہے آدھے اپنے ہاتھ ڈٹھین جو بطول نہیں چھڑا سکے عباس دے بازو چوم کے کیوں رونا ہے سید آدھا ہے میریاں دھیاں مدد ہو سلے مقصین جیلے بازو کوئی نہ حسین جی بابا میں علی سوالیاں میریاں دھیاں میرے میت جتنا رومن رومن دے میں کائی جھن جھن کے روے رومن دے میں میری دھیاں ایڈیاں غریب ہیں میں انہاں نوں بطول تے رومن نہیں دتا حسرت نہ رہ ونجے مینوں رومن دے میں میرے بعد ڈردا پیا مت لوگ بھراواں تے نہ رومن دے میں حسین آدن بابا ایک شرط ہے میں رومن دی اجازت دینا رکے سہی نہیں مگر ایک وعدہ کار تیریاں دھیاں پیو تے جویں رومن مگر کربلا ایک ویری ضرور آویں جلے قاتل مارے کئی چون سالا دی تھی او ظالم والا جا ہاتھ پاوے کدی غریب نو چھڑائی دیا ویکھیں او کربلا بھجدی ودیو سی کوئی چھڑا میں حسین